ကျောင်းစီထောက်ပံ့ပေးမယ်လူကြီးမိဘတွေအတွက်စေဘွားဘုံပေးမယ်အင်းချင်းအင်းဆောင်ပေးမယ်ဘာလို့ရှိဘာလို့ပေးမယ်ဟာအဲ့တော့ဆာဟာဘီကိုလည်းဘာပြောနေလဲမိဘမျိုးဆိုလိုက်အဲ့ရအောင်ချုံမှုအာနာတော့ဘာမင်းကိုပေးမယ်အဲ့တမိလူလေးနဲ့ဒါမင်းကိုအင်းအောင်ချပေးမယ် ဆာဟာဘီဘလူလဲကျွန်တော်တို့ကကြားမှုမကဘလူလဲဆာဟာဘီတော့ဆာဟာဘီကဒါအီဒါအီကသူများအလေမခံရဘူးဒါအီမဟုတ်ရင်တော့အလေခံရမယ်အဲ့ဒါတော့ကိုကိုကိုဒါအီလိုခံယူခင်ဗျာသူများကိုဒါဝတ်ပေးတဲ့သူဖြစ် ခင်ဗျာသူများကိုအီမန်အစ္စလာမ်ဘက်ကိုဒါဝတ်ပေးတဲ့လူတို့ကိုကိုကိုကိုမခံယူတာရင်တို့ဘေးနဲ့ဒါဝတ်ကိုခင်ဗျာလက်ခံလိုက်ရတယ်အဲ့ဒါတော့ကျွန်တော်ကမုဆလမန်ကျွန်တော်ကဒါအီကျွန်တော်ကအီမန်အစ္စလာမ်ဘက်ကိုလူတွေကိုဒါဝတ်ပေးတဲ့လူတို့ကိုကိုကိုခံယူတာဆာဟာဘီကဒါအီဒါမင်းရဲ့ဒရုဒါရဲ့မှာအီမန်နဲ့ဒါမျိုးရှိတယ် ایمان بلا تمیا درے بلا تمیا درے اسا بیلوں گالے میاری جگہ رہے چنو رو جاگے رہے مسلمان دیو نازی رو ایمان پاوائیں دی دنیا نے سیدا چی رہے جنت کو انہا چیمے میں نازی رو ایمان پاوائیں ایتو گناہ لو کھائیں رو جہنم لے ماں کو اصاب تو کھایا میں دی ایری نوما تو اللہ جنت بھی میں ایری جنت کا دی دنیا نے سیدا چی رہے جنت بھی میں ایمانی تامو تروبے بھیمانا رہے صحابی درو دار ما ایمانی تامو شیرو صحابی باتوں لے یسو بھئی باتوں لے جارے بھئی باتوں لے جارے میں یہ اوچھو ہوں آنا کبھا چلو بھی میں کبھا تمی دولی نے نکان شاری لو بھی میں بھئی نا کھاؤ کبھا یہ اوچھو ہوں آنا تبھا مہو ہوں عرب دیئے بائسے مورے آلو عرب دیئے اوچھو مورے آلو روما خوما یہ اوچھو مورے آلو کبھا لینا یہ لینا تبھا مہو ترائیگا لو یہ اوچھو ہوں آنا چلو گو بھی نائی روما نسی تبھائی سالے لاؤ چلو گا ایمان رسو مہو ہوں ဘယ်လောက်လဲဒါစစ်တပိတ်စာလေးတော့ဆာဟာဘီရဲ့နှလုံးသားထဲမှာအီမန်ရှိတယ်ဘာလို့လဲဆိုတော့ဘယ်ဘာလို့လိုက်တာလဲကျွန်တော်တို့ကိုအုပ်ချုပ်မှုအာနာပြီးမယ်လို့ကျွန်တော်ကိုမလုံးပြီးနေတယ်ကျွန်တော်အီမန်နဲ့အလ္လာဟ်ကိုချီးမြှင့်ပါ ဲဒီဂျန်နတ်ရဲ့အစားအသောက်တွေအလ္လာဟ်ကိုချီးမြှင့်ပါအဲဒီဂျန်နတ်ရဲ့မဟယ်လေးအလ္လာဟ်ကိုချီးမြှင့်ပါအဲဒီဂျန်နတ်ရဲ့မဟယ်လဘနတုမီလူလဝတ်ဘိုင်ဘောအိုခဲဒရုဟာအဖျော်ပလဲလုံးနဲ့ချီးလိုက်မယ်လဘနတုမီယာဖူဒရဟမရာနဘိုခဲဒရုဟာယာဖူဆူရဲ့ကြောင့်နဲ့ချီးလိုက်မယ်လဘနတုမီဇမုရတ်ခွဒရာနဘိုခဲဒရုဟာဇမုရုဆူရဲ့ကြောင့်ဆင်းနဲ့ချီးလိုက်မယ်မာရှိဆ
أسخوا عرش الرحمن أني أسأوي أبوها الله أرشتو في ليلة أدو جدد المحل الله كرم جيمي ما هما تريدوا لنا نكالو بيما جوري بيه بلو جوري داري بيه تريدوا لنا تويا بساتيغاني أبوضي تولي تويا نقومي غاني نجيري تولي لنا تويا نعاني غاني نفاجيري تولي لنا تويا قومي غاني نعاني تولي لنا ما أبلو تو إستنيا طوري بايكنا طوري حيس لاري نفاس لاري بيه بلو جوري داري جنو إيمان الله من كواهي
الله جل جلاله غم نواله الله جلاله جنة يقول كنيام يوليري لدي كالو بليلي ايلي جنة يقول كنيام يوليري بلاو چولي بلاو نهاري في لكوني كو دنيا كو تومي دنيا جير كو لونغا نيوي دوالي مي ايلي جنة يقول كنيام يوليري بلي ريما تموت يا ريما دوريلي تولي نوشي ايلي بلي ري تموت يا ريغا بياي تي بوغلو چووالي مي ايلي جنة يقول كنيام يوليري غاومي ايلي زبيني تي چو دنيا كو جالي دنيا جير كو لونغا موي جاي مالي مي เออโจรเลยล่ะเจนเนี่ยปูปัญญาปูนี่นี่อัลลอฮ์จะเอากูนิกาลงไปมาอัลลอฮ์ก็สู้มิโลบะยินตะมีก็จรก็นักขันยาเวบะซักก็นี่อาบุธิถั่วนี่นะก้องเนี่ยก็นี่นะฉีนี่ถั่วนี่ดิสติญญาตั้วเลยไปขันหน้าตั้วเลยไฮสลาเนี่ยดิฟาสลาเนี่ยไม่บาตุไล่ตาเลยอ้าสาฮาบีสาฮาบีก็เดี๋ยวไม่ลงไปนี่เลย ตลอดสหาบีเอริดุนยาเยอิสติซยาเรียชิเซตเวดรุกาเรามุชิอะไรลงคนละจันทร์กับเทมาตนากะอมุชิเรอามินูกะมาอามะนัลซะฮาบารีอิมานยูอิมานกะอัลลอฮ์โลเจเนตรุกุอัลลอฮ์บาเมชิเนจิเบอัลลอฮ์ตรุกุบาเมชิเนบะลูอิมานยูอัลลอฮ์โลเจนาเรซะฮาบารีอิมานยูอิมานกะอัลลอฮ์โลเจเน صحابہ علی درجہ لو میں نہیں ہے ارے لوگوں کے صحابہ علی کا صحابہ بھی تھا صحابہ علی بعد صحابہ کو قرار ہے صحابہ علی آلو اللہ جنت دے وعدہ پیرا لے جنت دے گھر پیرا لے او ابو بکر رضی اللہ تعالی عنہ نے صحابی ایمان اسلام کو نہ کہیں گے بلی نے ملا دی لو لو نہیں نہ بھی او تے بولے تھے صحابی تھی آلو وکل وعد اللہ الحسنا اللہ جنت دے وعدہ پیرا لے صحابہ علی آلو اللہ جنت دے گھر پیرا لے صحابہ درجہ ملاو میں رہے سوئی صحابی ربا کے کھیمے کون کی نہیں رہے ایلی صحابی کو ارادت دو دو نیدی مور ہوگا نے فرشتانے سے نہ رہے صحابہ دیئے اسے ملاو میں رہے صحابی ربا اللہ میں کھنوا رہے تو کو رسول بھی بول میں مور ہوگا نے فرشتانے سے نہ رہے مسیل الملائکہ حضرت حنزلہ رضی اللہ تعالیٰ عنہ مور ہوگا نے فرشتانے سے نہ رہے رسول بھی رہے صحابانی اسے بلاؤنی ہے صحابی ربان اللہ نے کھنوارے تو یہ جنان آبا پاول موت جبرائیل نے دلو فرستہ فرق آؤں سے لارے یو اللہ اکبر ہمیں بیو صحابانی اسے بلاؤنی ہے صحابی ربان اللہ نے کھنوارے تو یہ جنان آبا پاول موت جبرائیل نے دلو فرستہ فرق آؤں سے لارے یو اللہ اکبر صحابانی اسے بلاؤنی ہے صحابی ربا اللہ نے کھنوارے تو یہ جنادہ کو فرشتہ لے گا ماں بھی لو جوانے رہے مرافق دے گا بھی جنادہ دی اللہ اترا پورے بنا تمہارے میں یقین میں شیئے ملو باطلوں نے ایدی صحابی سعید بن محاد رضی اللہ تعالیٰ عنہ تو یہ جنادہ کو فرشتہ لے ماں بھی لو جوانے رہے صحابانی درجہ دنوں میں مینے قرآن چلو میں فرما صحابہ علی آلو دو اللہ رضی اللہ عنہ وردو انہو اللہ منشن آرے صحابہ علی کو اللہ بلو گمبیر آرے سوئی تب انہوں نے کی کو روما اللہ کا بامنشن ہے صحابہ علی نارو شیئی اتنگا اولو سلام بیر اللہ دیکھے نا سوئی صحابہ علی کا اولو دمانو کو سلام بیر آرے اینا جا اکل لدین جب بآياتنا فقول سلام عليكم هذا هو صحابة المشكلة جنرو تمانو ما جيبو اولو سلام بلو ميامو تمانو ما دالي جنرو بو اولو سلام بلو شيئ صحابة المشكلة اللہ ایلو بسد بیرالا دو بیرالا صحابة المشكلة آلو اللہ کا جنت دیا مادا بیرالا مراجعنا بيتما أولئك صحابانيه أولئك هم المفلحون مؤمن شلاله أولئك هم المؤمنون مؤمن شلاله أولئك هم الراشدون مؤمن شلاله رضي الله عنهم ورضوا عنه إلا من شلاله وكل وعد الله الحسنى إلا من شلاله
အဲ့တော့ဘယင်းကပရမတော်မလုံးပေးတာပေါ့မလုံးပေးကြည့်တယ်မရဘူးမရတော့ဘာလုပ်လဲဆိုရင်အခုချင်းချောက်လာတယ်အခုချင်းချောက်လာတယ်တလတ်ကိုခေါ်တယ်ဘုံလို့ဘာလုပ်လဲဆိုရင်သူ့ဘုဟုစီတဲ့ဦးထဲမှာသွားပြီးတော့ပြချစီတဲ့ဦးထဲလာတယ်အဲ့ဒီစီတဲ့ဦးထဲမှာသွားပြီးတော့ထိုင်ခိုင်းနေတယ် အခုဂျလာကစာဟာမီအဗ္ဒလာဘုရားမှာစာမီကိုအဲ့ဒီမိဘုံတွေမှာထဲဖို့အဲ့ဒီစီအိုးတွေမှာထဲဖို့အတွက်ဆွဲခေါ်သွားနေတာစာမီကဘုရားရောအခုစာမီမင်းကြီးနေကြလာတယ်ဂျလာကဘာလို့လဲဆိုရင်မင်းကမှာမချုပ်ပါဘူးလေမင်းကဘယင်းကအော်ဖာပေးနေတာလေသူတမီးနဲ့ဒီကလောက်ပေးမယ်လို့မင်းကိုပြောနေတာလေ ဒီဘာမလို့မူလီရတာလဲဘာခုမှမကြောက်ပါဘူးလေတမ်းပြီးတော့ခေါ်လာတယ်ဘယင်းကိုပြောတယ်ဘယင်းကိုမူလီပြီးဘယင်းကလည်းဘာတော့လဲဆိုရင်ငါအော်ဖာအခုလဲရှိသေးတယ်ဒါအခုလည်းဒီအော်ဖာမင်းကိုပေးနေတယ်အလ္လာဟ်အကဘာဟာမီဘာတော့လဲဆိုရင်ဘာလဲဘယင်းကျွန်တော်ကိုရှော့ခွဲလိုက်တာလား ဘယင်းကျွန်တော်ကိုရှော့ခွဲလိုက်တာလားကျွန်တော်ဘုရင်မုဟမ္မဒူရာဆူလ်လာဆလ္လာလာဟူအလိုင်းဝါဆလမ်ရဲ့ဆာဟာဘီမုဟမ္မဒူရာဆူလ်လာရဲ့ဆိုဘတ်ကနေကြတာမုဟမ္မဒူရာဆူလ်လာရဲ့လက်တော်ပြီးဒါဝတ်ရဲ့လုပ်ကိုလုပ်တာအဲ့တော့မင်းဘာလို့ငိုရတာလဲမင်းဘာလို့မင်းကြီးကြားတာလဲဘာလို့လဲဆိုရင်ကျွန်တော်ဘာလို့ငိုနေသီးလားဘောဘောဘောဘောဘောဘောအဗ္ဒူလာဘုရားမှာစာမီဘာလို့လဲဆို
نے بالوں پیرا را لے اللہ کا کو عدد اچھاؤں نے بالوں پیرا را لے نہیں ہے تُو گو ماں زبیرے ملوشی لے نہیں ہے کھانا کو محمدی نے ملوشی لے اے دنوں کیا اللہ کا کو عدد پیرا ہو عدد اچھاؤں نے چھاؤں نے اللہ کا نظرے کھانے کاسے میں کون پھینی دا یہ تقریب اچھاؤں نے اللہ کا کو بالوں پیرا را لے بھئی انہیں کھا کھا ہوا رہے ہیں تو صحابی ایمان کو پھیسیلوں میں آنو آمان کو پھیسیلوں لوگو ایمان کو پھیسیلوں میں آنو اب ایک مٹھا دی ایمان کو بھالے ماں بنے رہے ہیں جو ایک ککلے دکھو جاؤں میں دی امریکہ کو آبو تو انہیں تو آسٹریلیا کو آبو تو انہیں دی تمینے کلو صحابو تو انہیں کوئی ایمان کو بھرو ماں بنے بھی سے ก็ๆๆสมเด็จเจ้าถ้ามุสลิมมาบัวเนี่ยดีมั้ยถ้ามุสลิมมาบัวเนี่ยดีมั้ยอัลเลาะห์จะมาเมเรตัวลูกอย่าอัลเลาะห์จะรอกูจะรอเนี่ยตาดีดีแต่อัสสัสตะกูอัลเลาะห์มุสลิมมาบัวเนี่ยถ้าว่ามุสลิมมาบัวเนี่ยแบบอัลเลาะห์ดีดีว่าดาคุนนบีจีก็ว่าลงงานนี่คําถ้าว่ามองนี่อาลุกูขอรู้หรอกนี่แหละถ้าว่าถ้าอบาจีอัลเลาะห์ไม่คันโนมั้ยถ้าอัลเลาะห์ไม่คันตัวให้มีรู้เบดีบ่มายัดติมาเลย انه عليم قدير بروبو باقيه ولا سرانه ناتي دي
ငါဘုရုကိုပါငါအားလုံးကိုမင်းနဲ့တော့ဘုရုအရှင်လေးဖြစ်တယ်။ဩဇာကုနဗီကိုအလ္လာဟ်တာယောက်ချားလေးဒီဒီပဲချင်းချင်းထားတယ်။နဗီဒီလည်းပါငါကုနဗီကိုတာယောက်ချားလေးဒီဒီပဲအလ္လာဟ်ပေးတယ်။ရှွအိုင်းနဗီကိုတမီမီစရီဒီပဲအလ္လာဟ်ပေးတယ်။ဆာဘာဒီနဲ့မှာဟဇရတ်အဗ္ဗာစ်ရဒီအလ္လာဟူတအလာနုလို့တာယောက်ချားလေးဒီဒီပဲအလ္လာဟ်ပေးတယ်။အဗ္ဒူလ္လာဟ်ဘင်မစဦးကိုတမီမီစရီဒီပဲအလ္လာဟ်ပေးတယ်။حضرت عباس رضی اللہ تعالی عنہ کو تایو چالی رہی جی میں اللہ پیرا نے آ سیو چھے حضرت عباس کی دی پر اللہ رو تو یہ زنی او میں فضل کے کما گا تاو ما میں آلو کو کھو لو با تو لے یہ سنگا تالو میں نو اپا دی اللہ نے کھن دوا بھی نا میں نو کو لو تائی جا رہا میں نو لو سا سا بو بو اللہ دین ادوے اللہ دین ادوے اللہ میں نو آلو اللہ لا کو توالے جا မင်းတို့အားလုံးရဲ့ကဘာရီရောက်အတရားပါစေဖြစ်တာကိုငါလိုချင်တယ်ဘလို့အမေလဲကြည့်စမ်းတော့ချမရှိတော့ဘူးလေသူတို့အားကိုးစရာဒီသားတွေပဲရှိနေတာဒီသားတွေကိုအလတ်လန်းကိုထွက်လိုက်ကြတယ်နောက်ဆုံးသားတော်ပေါ်နေအလတ်လန်းကိုတွားလိုက်တာဖာဒလ်ဘီအဘတ်ကိုဆိုးဘီအဘတ်ကစီဘီအဘတ်အဗ္ဒူလာဟ်ဘီအဘတ်ابو بدر ابن عباس محمد ابن عباس عبد الرحمن ابن عباس تفسير ابن كثير رحمه تا خليو نامرين تا خليو بابا بابا الله نے کھلے سوے ہری اجاؤ تفسير ابن كثير رحمه لارے عبد الله ابن عباس کے قبر کو چلو کرا کرا یو کرے قائم ما چیرے قائم ما بابا نے قائم ما وصوم ابن عباس سمرقند ما عيد نماز پڑھی نے کافر تو کو شہید ہو لائی دے حضرت قصوم بن عباس رضی اللہ تعالیٰ عنہ تو برو لے سوئی تمانو میں تو وفات تو فارو قبر اما او کو دونوں سینگی رو تمانو میں چی کو تفالو دے مولا ایدی دے ماں جب قصوم لے پارے حضرت عباس یہ تا حضرت قصوم تمانو میں نے خلقن و خلقن تمانو میں نے جو سندھ رہنے تو رہے تمانو میں نے زانے دارے تو رہے حضرت قصوم بن عباس تو برو لے جماعت کا میچری ممی میں فضائل نماز سے ماں پڑھنا مولا قصوم بن عباس کا کہیں کوئی نے جامعہ تم نہیں تیوار آلے دو دنیا ماں فقس پھلے رہے ماں وزیلو بھیلو جانا زبکنے کھین بھیلو دور دے نماز پھا بھیلو اللہ سے ماں دعا داؤں لے گا تو یہ مردہ میں مو اللہ پیامی رو زندہ لے لے گے حضرت قصوم رضی اللہ تعالی عنہ حضرت عباس تکینی کو چاہو اللہ کا تھا یو چاہ لے لیے جو میں چھینے تھا رہے حضرت عبداللہ ابن مسعود کو چاہو تبی میں کھلے لیے جو میں اللہ چھینے تھا رہے عبداللہ ابن مسعود کی نی کوئی لوں گا نیچے یو نہ رہے عبداللہ ابن مسعود کی نی تبی لیے جو میں مویرا رہے دیکھا شادی میں ملوکی آ رہی ہوں اور سو نما چھو کیوں بیمان اسلام کو لگا گئے رہے خود کو نہ ہو عبداللہ بن مسعود سے نے صحابی سے چوں نا صحابی نازل ہوا مانا سے نلوں دار میں مشیر صحابی دو تو تمام میں شیر نا امت فرعون نا ابو جہل اے فرعون ابو جہل کے قوم کو پھک کے رہا دی نازل ہوا مانا سے مشیر سے چوں نا صحابی عبداللہ بن مسعود اللہ سچ ہے ابو جہل کو تمام میں بھاگو نے نا امت فرعون ایلی فرعون کو نو سو تک کہہ رہا برو لے تو یہ گاؤں کو پھک کہہ رہا برو لے رولی نا دیلو ما مانا سے مشیر ہے عبداللہ بن مسعود سے چونگا جب آپ کو مطلب تھائنے دے ابو جہل میں سے پھر جیرو عبداللہ بن مسعود کو دوی رو ترو جو چونگی اکر نا لو ابو جہل یہ جنبا کو ما مینو سے چونگا عبداللہ بن مسعود ဒီကနေ့ချင်းကသူမာနမကျိုးခဲ့ဘူးမာနစိတ်မပြောက်ခဲ့ဘူးအေးနောက်ဆုံးသူကွယ်ကနေ့ချင်းကြောင့်တော့အတူလဲ့ကမဆိုးတဲ့အောက်ပိုင်းလေးတွေကတိတိလေးတွေခါလာကိုလည်းအောက်ပိုင်းကတိတိလေးတွေအောက်ပိုင်းတော့ဘယ်မင်းဘာဘာတော့ပြီးတယ်တမန်လည်းကြီးကတည်းရဲ့ဘာမှရှိရဲဆိုတော့လက်ဖြစ်ကြာမနေ့ချလို့ရှိရင်အာမန်နာမန်အာမန်ဒီအားလုံးကိုချိန်ပွဲလိုက်နေတဲ့ဖြစ်ကြမ်းမင်းကြိုက်ရ
تلو لو كان عمالي يعمالي وميدانا ما تبيو تشيني مي سبيل تمرتي ابامش يسوي هيني تويا كانا كوكو ما ميدانا ما تبيو تشيني مي تمرتي ادلو تورو ساباري كان يديون جوجو سابيا عبد الله بن مسعود جيو تو اوبني ريا تيتي لي ري سو تو ميدانا ما تيناي با تشيني مي اي بابا عبد الله بن مسعود كوبايلو جيدا لو تمام بيتي كان نيواري تمام بيتي من شيء أري عبد الله بن مسعود كمينو جيني لا لا نبي قيامة نيجاي تويا أنا كوبو ميزانة ما تبلو تشيني لو شيء أهود لو نيجا بلاو ليه أهلو أشيسي واري لا تويا إيمان غبلاو مزبوط نسوي عبد الله بن مسعود إيمان غبيلة لو شيء هجان نيراني آلو غبلا مفرد بيلا لا ตุนอซอกวยลงนาดิเจนอบออัลลอฮ์อุสมานดิกีนีเยกอัลลอฮ์อุสมานดิกีนีกะจาวลาเนจีเรฮาจีเนมกาวลอบูนอซอจีพีนีนีอัลมาฮาอุสมานดิกีนีกะไอตะเอกีบิโลอะนีเดมาลัสซอมบีซีรีดีนารีดิรฮัมนีแทบิโลอะกัลอับดุลลาฮ์บินมัสอูดโคฮาลียาลีเนบิโลจาโลซุยบิโลบอตาวาเม ตมิรีดีเนมุยราตมิรีกูเนนิกาชาติบะลุกุยารีอะกุงามะเตเกติบันเดลยาตอเรกะคลีรีกุงาฟีเกเมบะลุกวะตาวาเมจิอับดุลลาฮ์บินมัสอูดกะฮาตามีเลซมาลออมอดเมเกโดโฮอะมีรุลมุอ์มินีนกะมาจโนกุมาลาบิโรบีนีเนจโรกะตีโรเมอีกานิจิมาดีบันเดลบาลุกุเน อัลลอฮ์อุสมานะชินีกะมิชเนบะนาตุกะกะซีรกะมาดิมะตะมีรีจิเมตะมีเมคลีรีจิเมกะมามุยราเรนิกะชาดีเนมะลุกเปียรีวูจะเราเซมกูกูลาเบกูตาตะมีรีเยชีเนปัตตะบิโรเซมกูกูลาฮะฮะดิมาซีโยเนชีเนตวีโดเนชีเนดะลงเนชีเนเบนีนะเลบิโรอัลลอฮ์เลคันวามะเลนะกะเรเรตวะนะบามะเอ็งกะตอมีรีโดนะบามะมะซีซินเตียรีวูเซกูลามะกูกูลาโจเร عبد الله بن مسعود سيما قولا سنة جدا عبد الله بن مسعود بعد ولدنا لا تقول لنا بي قولي لا تقول لنا عبد الله بن مسعود بعد ولدنا أمير المؤمنين كما قصة بني كما قد وا جنو كريري شيئين بتبيرو بعاما توقع مفيني دي جنو كريري قو جنو سورة واقعية تميرا دي تمام ربي صلى الله عليه وسلم فنشي دي بي مدادو غا نياغو مئيكي سورة واقعية فابيلو ايمي اي مدادو غا بروما انا بينا جو ما بو الله أكبر يقيننا لي بلاو شي دي سورة جي جمع كتنا كريري قو نا قرآن تميرا دي قرآن شفاء تاريخ نارو نارو مدى قرآن شفاء كتروبة جي مالا رئي نبي قيامت نے چاہیے نبی نے شفاء لوگ بھی میں مولا نبی نے شفاعت ہے خوبلو قرآن نے شفاعت کا خوبلو نہیں ہے مٹا دو جو کوئی لوگ آرے تو کو کبرے کو کھیلیں گے تو دنیا میں لوگ کھیلیں آمان دی آلوں گا تو کو بھائیہ پیرا رہیں گے نماز کا جابے ماشی میں روندہ کا بیبے ماشی میں قرآن کا قونی ماشی میں ستہ کا چینی ماشی میں اکو فرشتانی جاؤ میں یہ آمادی کو جولے میں ہٹو ہے ہے یہ مردہ کو گھرو میر دیا چی دے فرشتان نبا ممکن نکر جاؤ رہا میں مولا تابیل و باپلوں میں ہٹو ہے یہ فرشت دی آمان دیگا باپ جا ڈوم لے دینا مینو لو مینو لو گارو لو گارو لو بے مینو گولے اللہ گا حالو بودا تم اٹھا رہے ارہ مینو لو گارو گولے اللہ گا تم اٹھا رہے اللہ اکو ہو فرشتہ دے گا ممکن نگر کا سوال جواب لو گے تو گا ہوں مفیلے گے سوئی نو پیلا لے وہ اگر مفیلے مو سوئی نماز کا ٹھا بلو شفاہ لو گے بھئی ماں رودا چی نہیں رہے رودا کا رکھا تو شفاہ لوں میں اللہ کو چھوڑا میں یا اللہ ریبوت تو کا رمدالہ جس سے نہیں تھا رودا کھا رہے نہ کو چھوڑا بھی اللہ تو کو معاف لو لائی با
نماز کا لے جو میں یا اللہ دکھ میں علو دی دے معالا تے چھارے گا نہیں بلو مسو دکھ میں نماز اچھی ماں ابھی انو آلے یا ابھی لو تو نماز پھا دے یا اللہ تو کو معاف لو لے پا چھو ایمہ شیر ستا گا لے شفاعت لو میں ایری شفاعت دی آلو نے مارے نبی شفاعت ہے بوگلو بھی نہ آرے قرآن شفاعت ارد ابو کورا نیازی تبارک اللہ دی پاہے تبارک اللہ دی پاہ بلو اے بفرین قبر عذاب کری اللہ باملو بے قرآن شفاعت نی دی قرآن پاک نو سو کما پاپا نے مو پاپا کا کو سو نے قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد سورة اخلاص ذكر الدنيا نے سورة اخلاص تو نہیں پم قران تخنا بعد سواد یا میں سورة اخلاص سے بھی پم جنت ما اللہ محل بدو چیے میں انا توائی لائی تھائی تھائی فلذا اللہ تمام میں دیگا اللہ لو لے دو قل والله سيدي فلو شيء قل والله سيدي فلو شيء جنت ما قلنا اصور كل شيء له كما قلت لك دوله تو هذا عمر تكني كا باب دوله تي يا رسول الله جنو تلي او سورة اخلاص تفضل له كما قلت لك باب دوله تي يا عمر من فاي فاي نه مين هو عليه به بيرو مو الله بين بين هو ما هو سورة فريدة سورة إخلاص فضل مانع مسوب دري سورة قصر مانع مسوب مولا تاني بتي سورة دوكا يولي كيكي جولي مانع غالي دي قصر توقنا دوم مولا علي بما جنو دنيا ما آخرة دي مانع مسوب آخرة دي مانع مسوب جنو الله مي كاي جنو دي جنو جنادا ما فرشتاني لارا گو گرو ملو جي نور جو لو جي نمو دا ايه صاحب دبا الله من خنواره تو يك جنادا ما هنا جنو قولي لما فاره صاحب دبا الله من خنواره تو يك جنادا ما فاوه موت جبرائيل دو فرستا کنا قوسي ناره الله كمان من دو قاوني ره بيه جي جبرائيل ندي صاحب دبا بامي تو جا جشدو ره جبرائيل بادو ره يا رسول الله دي صاحب دبا توائي لائي تائي تائي ره امين سورة اخلاص کو پھل ره قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد اريد تكون جنادا ما جنا جبرائيل تقول فرستا كنا قوم سينارا جنا بي جنا الله من كاي جنا جنادا ما فرستا لينارا لوجني سوي جنا سورة إخلاص كوبا سورة إخلاص فضيلة رومي ما لاري سورة إخلاص فضيلة رومي ما لاري و اویا مزنی نیسی تمام کا جب تبو کو لارے چما تو کا مدینہ ما دی کون بھی نہیں رہے تمام تو کو دیا دے لو کلو لارے تمام تبو مشی لے دی ما تو سو لے مدینہ ما تو سو لے جب نہ الا لو دنی پورے تمام میں پے چھ لے تو جنازہ کو دی لا گئے اللہ بے گلے بے گلے جو مدینہ کا نے تبو کو مدینہ کا نے تبو کلومیٹر شے اچھی رہے اکوبے جنو توانگے رہے توانگے مائن اکاؤن شی رہے توانگے رہے جنو اکوبے حج ما توانگے رہے تبوک تھی جنو یوکے رہے مدینہ گا نہیں بلو خیبر کلو میتا نیا شی رہے خیبر گا نہیں بلو قلیہ کلو میتا نیا شی رہے ایدی گا نہیں بدائن سالے کلو میتا نیا شی رہے ایدی گا نہیں بلو تبوک کلو میتا نیا شی رہے کلو میتا شیعہ شی رہے مدینہ گا نہیں تبوک کو تمامہ میں شی رہے جنادہ جنگا اللہ اری صاحبی جنتا کو بھی لارے معاویہ معاویہ لائسی موزانی اری ما تو یہ جنازہ کو تمام میں چیگا پھٹا اری ما جبرائیل تو فرشتہ کنے تو سے لارا بلو تمام میں مشیرے جنو دو بکی ما تو کو دفع لو اللہ جنو آو لو بکی ما دفع لو دے چلو جنازہ ما فرشتہ نے ناجی نے سوئی سورہ اخلاص کو پھاں چاہیے تو باگا بلاؤ تھی تو بیان دائی ما تو گا لوری کو ترغیب میرے قرآن ما اکھیا بلاؤ چھتے اے دلو من سورہ اقرآن کو پبیلو سورہ آرے قرآن ما سگلو نو اکھیا اکھیا علی سورہ اکھیا بلاؤ چھتے با سورہ آلو با دو میں نیدی رو چھتے اے دلو پبیلو سورہ
جنودی مدنی کو اٹھائی نہیں رہے معلوم ہے بھائی ہاں نہیں تدلیل اٹھایا لو جنو ہاں جنو اللہ میں کھانا کھانے تو یا لے میں یہ سواب دے گو دلی کو جنو اٹھائی لو فون پونے میں ساہا علم اگلا بھائی بھی فون میں بلاو اچھنے جنو لو کیوں نہیں دے بلاو اچھنے جنو کیوں نہیں دے میں پھر قیامت نہیں چاہیے نے جنت مار جنت دی سامے تو میں جو میں پا میں بلوما جنت ما سے میں کون بھی مامو بو ساجا میں دو دو جنت دی نہیں ہار نہ نو اچھا اچھا نہ پتہ بھی لو سے میں کون بھی نہیں نہیں میں جنت دی نہیں میں اسے ہوں یار جنت دی میں پھر با لے اچھا اچھا نہ پتہ بھی لو سے میں کون بھی نہیں نہیں میں اے اچھا کا با لے نہ دنیا ما دی تے پھو بھی لو عمل عبادت لو لا بو اکو یار جنت دے نے جنت کا جا بو นะบาบิโลอัจฉริยะกูงาปล้องมิดาเลยนะบาบิโลนำเมเลไปได้มาไถบิโลนะบาบิโลดิเนนะพาบิโลอกุขึ้นเนี่ยตัวนี้บาบิโลดิโฟนนี่ปุ๊บปุ๊บพี่โลนะอัจฉริยะกูก็บรรพานลงมิไล่ตาเลยฮะจันทร์เทพมาเสมกองนี่พี่ไล่เลยไอ้อัจฉริยะกูตะโมทาอัจฉริยะกูตะโมทาอูยาราเนี่ยติดตะตาลีนี่เอาถ้าบรรพบะเนี่ยบะเนล่ะบะเนมะเนเนียมเลยสรามาปล้องเลยนี่บ่งเนี่ยเลยโลไม่ตีเนี่ยนี่โลบรรพปล้องเลยเนี่ย ไอ้ที่เราจะกล่อมเลยสุราปฏิบูจรจะตัวนี้สุรีกับบรมนรกทัศน์นี้ก็พอลงไม่เอาหรอกกับบรมสุมหานัลลอฮ์จะได้ปัจจัยมาเนี่ยจุเลจรพอลงไม่เอาหรอกไอ้แบบไอ้ที่มันพูดเนี่ยจารย์ไอ้ที่มาจรตัวนี้นายเนี่ยอันนี้เราดูสุภาอิคลาสกูพันนี่กุลวัลลอฮุพันนี่ฮะสุราอิคลาสกุรอานเนี่ยกุรอานเนี่ยชะฟาอะฮ์กะนบีเนี่ยชะฟาอะฮ์กุลวัลลอฮ์นี่เนี่ย อะไรจะเราโกรธนะกับอะไรฮะนั่นเนี่ยอับบาสกูตะมันเนี่ยจีกาตายอกจาเลยดีดีเวชิมิทาเลยอับดุลลาห์อิบนุอับบาสอับดุลลาห์อิบนุมัสอูดกูจาเนาะตะมีมีคลีดีดีเวชิมิทาเลยนบีมีเรมานะอุบนบีกูตายอกจาเลยดีดีเวอัลลอฮ์ชิมิทาเลยชูอัยบนบีกูจาเนาะตะมีมีคลีดีดีเวอัลลอฮ์ชิมิทาเลยจนอะไรโกรธนะมอล่ะอะไรมามีล่ะฮะบอกเลยมันเยดูบอกเลยมันเอ๊ะมามีมีมอล่ะ ผมเป็นนบีเป็นนักกุยวาไลกันอุตตะยอบีกันแล้วอะไรยากุบนบีกวยลงอันนี้เฉยมาตาลงมองนี่ก็ขอพี่รอบาดลงเลยนะตาลูกะอัปปาจิอัลลอฮ์ไม่คันเนาะแม้นะตีพี่เนาะมางาควยลงพี่เนาะมาไม่รู้เบดีกูมายัดติมาแล้วเสร็จกูก็มีล่ะยากุบนบีกะตาเรกูขอพี่รอไม่รู้สิบายอิสลามไม่รู้ เวลามีดาวก็ตาเรตมีริก็บ่มีมูดุนยานี้อ่ะเนี่ยปัตตะบิโลบ่มีเกอูอาคิเราะห์นี้อ่ะเนี่ยปัตตะบิโลบ่มีเกราตะเกราซุนอาคิเราะห์นี้อ่ะเนี่ยปัตตะบิโลก็บ่ปูเดียรู้ๆเลยดิคริสเซลซะเนี่ยก็บรูรีเลยนบีอะตาเรบ่ฮู้ล่ะนบีอะตาเรเนี่ยยาตรุกะซีบะนะดิคริสเซลซะเนี่ยเนี่ยอภีกะยาคุมอิสลามอัสลามอัลลอฮ์เนี่ยนบี ดิกรีสะเนียวเยอโกฮาอิสลามอะลัยฮิสสลามอัสลามอัลลอฮ์เยนบีดิกรีสะเนียวเยโกอีกาอิบรอฮีมอะลัยฮิสสลามอัสลามอัลลอฮ์เยนบีอะพีเลนบีอะโกเลนบีโกอีเลนบีซินนาจิตะรอดุลุตะอาวาราเฮมะมอดาโกมะนบีเยตาซิเฟซิวะมะนาดูดอเซกูเลบาดอเซกูราเลนบีเย ตาตะมีนี่ชื่อนี่กะนามะกาวเนี่ยปาวจินกูยกไปเปสิวาเลยเนี่ยโหมานูอะลัยฮิสสลามอัสลามเนี่ยตาเดียวเปสิวาเรมุล่ะนูอะลัยฮิสสลามอัสลามเนี่ยตาจอกกุรอานเนี่ยมาอัลลอฮ์ติดยาดาเลยไอ้นี่ตาฮะมะกาวเนี่ยปาวจินกูยกพี่แล้วเปสิวาเลยยากุบนบีก็อะห์กูเซฟกูก็มีเลยตาอะห์ตาเราบอกเนี่ยอะห์ลงกะบาผิดพี่เลย قالوا نعبد إلهك وإله آبائك
إبراهيم وإسماعيل وإسحاق إلها واحدا ونحن له مسلمون أباني الله نماري قوة قوة الله نماري قوة يونجي بامي أباني ونحن له مسلمون مسلمة بوانة بل ليبي لو مسلمة بوانة بل ديبامي أدرو ما يكون نبي أمورم جاواري أدرو ما يكون نبي الله بكنواري أنا تراقبوني را بجينا وصحابيكو إيمان نبتة بلو بسيبو جوداري چو بلو بلو جيلي ميانو ميانو تنچوكي ميمو نبتشامي سيهور نبتشامي أرا لي ميانو أكو إيمانو بسيبو ميانو آمانو بسيبو آمانو بلو بسيلي سويني أكانا كانا ما بلو بلو أو سانو بسي ميرو أنو چوري لا نكريما ليغو أري أكانا كو تي لأكي أي بلين ولا تي بلأكي كنزير طاري ولا تي بلأكي أري لو صحابي ولا أري أكانا كو تي بلو أكانا بي لأكي كو كريما ليغو باغلو لي تولي من سنالو تون يدري أكانا ما تي لارا الله أكبر تون يدري بلين أما بيين غارو باتي لأي سويني صحابي زنشو بي بو أدرو تنجا الله تنجي لو ممازي بجينا بلو لكاو تنجي لو كلمة لكا ميتو لابلو بجين مباكلو ليسوي إلى أين أرسل تنيه إلى شجر أو حجر أو حديد ديو دوه يلا ديو تطوني نتوه ديو تطوني نتوه جماع تبو تطوني تري نيوسوه يلا دو جماع قد أچم بوغلو رو مجيلو يا الله أكبر جولي الله أكبر صحابي سرقرا أنا بروم صحاباري كو بطي مامي سيني صحاباري كو تامو تا صحاباري إيما بانا ما ليلو ميا بانا ليه أو بيه ديو دوو هو يلا جماع تو كو تومي تين ينسوه كيرا نوسو بيه لشو لكي بيه بانا ليه سرقه كومي أنا جمو تكو ما تا دي باتي ميلي دي إيساي لي دي باتي فرقاري چلوگو ملو نارو بارا لکھا ہوں مجھو پتا ملو اسلام کو سنائے ہوں مجھو چلوگو یہ ایمان کو حملہ ملو محبوب آمان کو پیسی لے گئے دنے دی فونی کا ڈباری لے داری آلو دیجتل لے دجال لے داری آلو گا چلوگو یہ ایمان کو پیسی لے گا آمان کو پیسی لے گا مسلمان دیو آمان پیسی بھی سنین اللہ نے دنے سے بکر بھی اللہ نے دنے سے بکر بھی سنین اللہ یہ نصرت اللہ یہ مدد لکن چلو گو رحمتا آمان کو پیسی لے گئے لنے مسلمان نہیں آمان کو پیسی لے گئے یہ کون ہے نا چلوگو یہ آمان کو پیسی لے گئے اللہ تھی دے رو مبادی میرے اللہ سے ตัวหาตองกูตัวกูตาตมีด้วยไหนนะหอกูตาตมีด้วยอัลลอฮ์ที่มาขอมองตัวตองอ่ะจรเราเพราะอัลลอฮ์ไม่คําแน่ไม่ดีกูถ้าอย่างจรเดี๋ยวจรคลีนี่กูจรบ้ามาไม่ปีนไหนกูนี่จรเราอาลุซิซิเยเยเนี่ยทุกข์ทุกข์เนี่ยดิกูจ้องมาได้อะคุณนี่จรตาตมีด้วยจรบ้ามาไม่ลงไปไหนนี่กูเดี๋ยวจรตีว้าไม่บลุลงเลยโอเคฮะ ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما في دعوه كومفا وما هلونيتاو الله دماء يا الله ترى تاري تميريكو الله تيم ديما مسلمة بواني كابا مسلمة بواني بي الله جو ديما تويري نوري ملونا رما ترى تاري تميريه چسيكو الله تيم ديما تويري نوري ترى كنيريه قوما چتے نلونا کو اللہ تھے بھی با کونی جنے سے بھی بیدی کانی جنے سے بھی بیو جی موی جنے سے بھی چلو دوری ہے نلونا رہے ہیں اللہ تھے بھی با کو آدمی تو اللہ دیما تاوہ دعا دیدگا ممی نے چلو بابا ملون ہے بھی میں دعا رو لو نے نے مولا تنے تنے پھینگی لو کو کھنے رہے تو دعا لو کو آدمی تو دعا لو اینی دعا ہے سمرا تنے تو یہ آلے گے چلو باپیوں دینا نے اکو بہنگا
إيمان دو تسيدا لمياه أبو أمار دو تلدو بيه لشو لأي دي لشو أبو باتو لأي سورة قوم يلي من ننا كوكو نانا نامينو كيو لأي ميري من ننا كوكو نانا صحابي نانا بلو صحابي نانا بي كافر كافر يا نبوكو نانا لأي كافر يا نبوكو نانا بي جدرو خانم شما قومو نيا هرم دا كافر يا نبوكو نانا بي منانا لأي نامي ما تقولو شيئي นาทีโอเคหมดไปเลยจนเราเดียวแค่หมดไปเลยมาแล้วเนี่ยจมัดตะคูลงหมดทุบไปเลยเลยสุดแล้วกองนี้ที่มันปุ๊บหมดนะแม่อัลลอฮ์อัลลอฮ์เบี้ยไรเนี่ยอัลลอฮ์ก็ได้ขันจักขันไรเนี่ยอัลลอฮ์ก็เลยอะไรไม่รู้เลยบอกคือเจ้าหน้าที่มุสลิมคนนี้โอ้ยมุสลิมคนนี้ต้องได้กูเข้มแข็งโอ้ยคนที่ขันจักขันไร ويقولون أن هذا المكان هو الذي يحصل على المكان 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 الذي يحص
عبداللہ بن رفاعہ رحمہ اللہ صحابہ اتنا بھی رہنا گئے رہے اللہ چلو پیونے لگا بھالے سوئی ایمان بھالے بھائی ایمان کا اللہ تعالیٰ پاما اللہ میں کاموشی جے ایمان برو ایمان بلاو کاموشی لے سرا میں پھر قیامت میں مرتی لے گئے حدیث طورے میں چونگی حکم ناشی رے جہنم نے مارے کافر مشرک تے جہنم چاہ میں مولا تکا گناہ لو کھارے مسلمانی نے جہنم چاہ میں جہنم اکوا سو گئے توبہ ملو میں نے گناہ لے لو بیلو توبہ ملو میں نے کوئلو بارے مسلمانی ترو لے جہنم چاہ میں کافر لے جہنم چاہ میں جہنم نے مکوا برو سو گیا میں اللہ کافر لے کھنے میں باتوری لے انہوں نے جہنم چالا بے چھتی چھتی ایمان ایمان جانے لے آمال آمال جانے لے ایاری کھامی دبیو ہے دبیو چھوپی دبلی ہوئی دب اوہ میرے جہنم چالا بے باتو لے کھنے لے لے آرہو اللہ جلد جلالو امم نوالو اللہ کا چارا ملے میں تیرا ملے میں نا اللہ کو ما ایمان جو بارے لے کو کھنے لے اللہ اللہ ایلی ما اللہ کا فریج جاری گو امی پیمہ تو جہنم لے گو برول گھلون آرے ما نازل ایمان شی میں ایلی رو کو کو تیو مچا آلو جہنم لے گاری چھوک لو جنت کو کو او فریج جاری سیلا میں تیو بیو جان کو جہنم لے گاری کلو تو میں کفر چینی میں یہ کیا یہ کیا ملی یہ نارو نے جہنم لے ما تو دو اکو ترو کو چلا ہو جنت کو نہیں بھی جنت کو آنے بھی Tabale, tabale. Allah kata lo buat dibeli ni, tipu kuli jangan cara kalau cara mana? Dari mana tu yang terung nara mat iman sih le. Amal di pesilu tu jangan cara, dari mana terung nara mat iman sih le. Eri tu jomu, ma Allah kata lo buat jenat kumpul le kan? Eri cimane? Eri jangan nama sih le. Kafiriga batu mesui. قرآن چلو میں سلیم پارا اصحاب آیت روبما یود الندین کفرو لو کانو مسلمین نارو لے کو کلمالی دے جیمسو پھٹالا ہی بلا قوم ہو اب ہم بھی کلمالی دے جی پھٹالا ہی ہو دینے نارو لے جتن جا بابو ایمانی اتنا ہو اگر آمد دینے میں آخر آمد بابو کمیان ایمانی اتنا ہو گالے اللہ میں بیمان رو ایمان شی مسلمانی تامو گلے علوم میمارے نارو ایمانی تامو گلے علوم میمارے ایلی ایمان کو لکھا نارے ایمان شی مسلمان ایلی مسلمانی تامو گلے علوم میمارے مسلمان تیو یہ تامو برم میمارے ایمان شی اللہ اللہ اتارے مسلمان تیو شیر انجا کارا پالو دیسا چوالا دیئے نظام نا لیپا نینے یہ بینی اللہ اللہ مقام ہے جو جمع مشیر ہو ہوں ایلی نی اللہ دیسا چوالا دیئے نظام مجھے سائنے دے ایمان شی مسلمان ہاں اللہ براو چھلے سوئیے دے نا
ايمان شي مسلمان مو الله بلاو تشي لي سو مين اي عمل ني چالو جي اسرافيل سور مو لين لي اسرافيل عليه السلام سور مو مي اسرافيل سور مو تا مي تو اتا بلاو چاو بو گون ني سو يين اسرافيل مي سور مي اتا بلاو چاو بو گون ني اذا السماء فطرت مو كون ني گا او پي گو لين مي واذا الكواكب انتثرت جي تا ياري چيتا گو لين مي واذا البحار فجرت بنيري تموت يعني سيسي بولي مي وإيد الجبال سجيرة تاونيكا واقوم كيرو تجا بالي مي كلا إذا دكت الأرض دكت كتا بمتوجير خلونا فوقي دالي مي إذا زلزلة الأرض زلزالها بمرمما زلزل علي تلالي مي يوم يجعل الولدان شيبا كليريكا فوري تبالي مي أما أرض وزده كل ساد حمل حملها قويدا بلوت ميري بيكما شيري كليري تجا ایمان شو مسلمان کو اللہ ایدی رو چھتا عبداللہ ابن مسعود کی نیمہ شیئے تمال فیتی عبداللہ ابن مسعود نے درو طواب لو نہیں ہے تمال فیتی گا عبداللہ ابن مسعود کو مشیئے او عبداللہ بکا ما جانو پر تمہیں دلے سرا تیر مولا جی رسول اللہ تی با ہے کابا جانو پر تمہیں دلے بلا مومی دلے دو دو تمال فیتی مشیئے عبداللہ مسلمان کیا ہوا ایلی کابا کے بولو تمہیں دلے کعبہ کو بلو جو دیا رہے بلو لیدا رہے ایلی دائی میں مسلمان کو جو دیا رہے مسلمان کو لیدا آیا رہے چلو کعبہ کو لیدا رہے نہیں رہے کعبہ میں کو چھے سے ملو بٹھائیں نہیں بابیلو لے اشی ماں کبلہ شی نہیں رہے کعبہ شی نہیں رہے ای کعبہ کبلہ میں کو چھے سے ملو بٹھائیں یا بو سو ای ایلی کعبہ نے تم نے دے مسلمان ایلی مسلمان کو چلو چھے سے ملو ٹھائیں بلاو دی چھے لے فجر نماز ہے اثر نماز میرو شہین امام صاحب ذکر لوگ تو دوالو جو مولا اینی چھے سنت کا بارے سو تپے کو لے ٹھائیں یابے کو لے ٹھائیں ناما مو بے بے کو لے ٹھائیں ناما مو مسلیری بے کو بنا دلو تھائیں مسلیری کو جو بھی لو مٹھائیں باجو لے امام صاحب اللہ مو مسلیری ٹھائیں لے مسلیری کو جو بھی لو مٹھائیں لے اللہ ایمان شاہ مسلمان کو اے دلو اللہ گھوم پی رہا چلو قبلہ بے کو درے مچھوئے بھو قبلہ بے کو چلو لونی بہوئے بھو قبلہ بے کو درے مچھوئے بھو قبلہ کعبہ بے کو چلو احترام لو دے نہیں ہے درے مچھوئے بھو تو اے دیں گا اجی چیرے سوئی کعبہ رہے کھن میں دے مسلمان چلو بے ہی گا مسلمان کو تو اے دے چلو درے چھوئے دے بلاو دے چھوئے دے چلو سہینی ناجی کو چلو درے چھوئے لے دے چلو ایمی ناجی کو چلو درے چھوئے لے دے بلاو دے چھوئے لے ہلو کعبہ چونو تھے اوبرو تم نے تاگا بلے مسلمان کعبہ کو سعودہ لگا ابراہیم خلیل اللہ کعبہ کو ابراہیم خلیل اللہ یہ لینے سعودہ لگا مسلمان کو اللہ لگا ممی اللہ دونے سعودہ لگا خلط ہو گیا لئیا کعبہ کو پیسی دلو پیچی رے ابراہیم خلیل اللہ یہ لینے سعودہ لگا کعبہ کو پیسی دلو پیچی رے سوئی اللہ یہ لینے دونے تی سعودہ لگا مسلمان ایری مسلمان کو سکھی کے اولو یہ بھلاو پی چھنے ایری دو جو مسلمان کو قدر لو مسلمان کو تام اٹھا مسلمان کو گھوم بھی حضرت عائشہ رکھے ماں ہاں تمہارے میں اچھی ہے زنیرے نہیں رہے با زنیرے تیو گا نو تیو گو دعا دنے ایجا پورے دعا دنے ایجا پورے پورو ابو مانو کو رہے گا پورو لے ابو مان کو رہا ہو دمیں تمہارے میں چاہی دوں Tuma nama mesti juga. Ini mabilu ngamai lu kuara. Ini mabilu ngapulu kuara le. Taman dia cie seni le dia akan nak dia bu edlu apu malu kholai lu. Taman lu malu sensone solusi. Taman lu mesti le tema kholai le. Saka ada bu asai kelo biro bela lema. Taman dia lema kecuali. Eri bela taman dia le. Yeri anu ngan nak kuara le. Mabilu tu kuara le.
ဒီနေ့ကဘာကောင်းမိလိုက်လဲဆိုရင်ဟာဒါဒီဇနီးလေးကဘာလို့ဒီထုံးမြတ်တယ်လဲဆိုသူ့နေကာကိုမိုးဖို့ကလည်းအလ္လာဟ်ကိုလည်းဖတ်ပေးလိုက်တာ ဒီကနေ့ခုဖတ်ပြီးဆိုလို့ရှိရင်အုတ်ထင်းရှိရမယ်ဝကိရှိရမယ်ကဝါရှိရမယ်မဟာသမယာမယ်အိဂျပ်ကဘူရှိရမယ်တို့တော့အဲ့ဒီနေကာထဲမှာကဝါလည်းမရှိဘူးမဟာလည်းသမတာမရှိဘူးအုတ်ထင်းလည်းမရှိဘူးနောက်ဘလို့ဖြစ်သွားတာလဲဘလို့ဖြစ်သွားလဲဆိုရင်ဇောဝဂျနာကဟာဘိုးဘောကလည်းအလ္လာဟ်ကအတူတူလိုက်တာအဲဒီလိုထုံးရတဲ့နေကာအဲ့ဒီပုံမှာဟာဒါဇိုင်နပ်ကရာရစူလ္လာဟ်ဂျမာနေကာက
تقول لك أنا إيمان إسكندر كاميلو تمانو مني بيك أنا ما تقول بلون ليجا تمانو مني بلون سي سو على سوني نه دي زينة من دي جهش يقول كان يجيب تمانو ما تقول أبو بابلو أدلو دوار على دوربالو بابلو أدلو دوار على الله أكبر عرفات ما جمعنا حاجي ليكم نريكا حضرت أسامة أتمنو بلون ليجا الله عرفات ما أو عرفات ما نيمو إلوامي سو مزرفة وطارو مي أكو أنا سنيت بابي مدري ما تواهم به تمام ما تيجي ما تقول عليه ها أنا سنيت به تمام ما تيجي ما عليه بعدو ما عليه عليه بعدو ما عليه عليه بعدو ما عليه عليه لاو ما باتي عليه سوين تمام ما تيجي أسامة نه حضرة أسامة نه كا أسيلي رقام بوما نيا أسيلا را كلاو رقام بوما نيا أتو أسيلا را أكو حضرة أسامة كا استنالو بتوارا را ملاري بوجنيره تمام ما قلت لك صولي لا صولي لا ما جاري لا أو في أسامة أتمة تو جو عارو يا كيدي تجا على هل زمان لا على كون حاجي لا هل عند أسامة دو أني لو تقول لا مسلم تجاو كتحيل مسلم تجاو كتحيل لا أتمة عمل تقول لا تمام ما دي وفات تبين لا ما أشوف دور مرتج تواره هل عند أسامة دو أني لو أتمة عمل تقول لا دور آل مرتج تواره مسلمان يا تامو علوم ميمالا لي إيمان يا تامو قال علوم ميمالا لو إيمان شيخ مسلمان يا تامو قال علوم ميمالا الله كا مسلمان لو أمي يا كوني لا تشوف كاره أمي أطيب جو كوني يا لاله أمي أطيب جو مسلمان أمي أطيب جو أكو كوني في لاله سوي كوني في تاني كان يبي لو مين تاني كلي كوني نام تاني نيكي قوم كورو لو ده سواب كورو اللہ چنجے میں اکو دی امیو دمی گا کلیم جنا مینا بھی او دی مسلمان امیو دمی گا کلیم کو مینا مینا دے کلیم جنا مینا مینا لو ما نو تاک دے نو یہ اسدائی قوما صدقہ لو ده سواب کورو اللہ چنجے میں اکو دی کلیم گا تفیر جنا تین آرے زگاہ تو تل آرے اکو دی مسلمان کلیم گا تویا نو کانے الله لو قولي بي سوي مي با قوما جنت واجب تو بامي الله اكبر اكو ذكري گا تي تي نے تي لا لے مالك تي لا مي مالك لو چھ کے ما اجو مے یو چھ ما ذکری گا گونا لے لو می لے سوی فرشتہ لے گا مے بو نا مالك اجو ما ذکری گا فاو لے لو دے سوی ادی ہے سما کو یہ مي با جا لے دے اكو ذکری گا مالك جلالي سؤال الجائلين الله قال أني مسلمان كريم بو ترغيب بيبو ده تايتومو أمير قومو نفتا بنا نوض وبو ده فرشتار باغو الله تم أبنى ده بو كراما قادمين مسائنو نلائي نلائي وما الله قال فرشتار قو تم أتاري كراما قادمين مو الله تم أني فرشتار مسائنو تيدا دوتا فرشتار باغو الله تم أبنى ده أني فرشتار قا دي كريمو قونا لنبو ده تايتوني
أكودي مسلمان يوها أتلميذ في وامي سوين يوغا زوني طونغاني الله تقول كاغوي لكي تندين لكي جوتو ده يوغا نونغاني يوغا دميكي يوغا جنون جزان فرس بي يوغا طونغاني الله تندين لكي أكودي مسلمان يوها أتنغاني يوما الله مي كانواري سوين تقول حساب كتاب شوبو بلو سيسيرو مليمي أكودي مسلمان جنو أتن تشوسي يا يولا ريسوي أتن تشوسي يا يولا ريسوي توي نلونا لما قاموري لوشي لغبطو إلا تيفي لكي أتن تشوسي ربشي لاري بي أكودو تاري كالي دو بي أكودو غابلي طارو بي بشي لاولا أتن تشوسي ربشي لاري بي أتن تشوسي بشي لاري سوي ตุยะณะลงนาเรมากอมูรีลุจิเนรากบัตตุอัลลาห์แทบิไลเกอะกูอะลีมุสลิมานจีนออะตักคนะเซฮิยะจิลาบีซุลูชิยีดูรีเยณะลงนาเรมาอะลีอะตักคนะเซมุสลิมานอะโพเยชิเซกอัลลาห์แทบิไลเกฮะละบุบุละเวอ๋อโอเซเดจูรีเนจาจาลีมามูจีดูรีเยณะลงนาเรมา أي مسلمان يه أتاك شيسة في لاري يسوي تونا بطة بلو نيكي بي جيرو ري قنا ما جيرو بو أتاك شيسة يوه ما تو قنا لومي ري قنا ما جيرو بو نيكي دي بي جيرو ري أتاك قود يوه يولا بي يسوي أي أبو بو أتاك شفاة يا كوي بو جيمي لي بي تو يه ميتادو بو بيوم داغا نا الله يه كايلي داغا الله يه أجيندا بنابي ربكا تو نا الله تانو لوم يو بيو لالي مي مينو تادمي ري تو بو أكو كتبن لو الله أكبر أكو أدي مسلمان ينو إيتاي مقام في يبيلو إيا رما ليوا ري سنين أدي مسلمان ينو أكو قابلو إيا دلو مي سنين نقولي بو لليتي ميلو جامع يري تكوني ميلي كحا أدي لو ميبو ماري مدكو قابلو ميلو شي ฟริสตาคนเนี่ยต้องยันนี่ที่ขะมาด้วยมะฟรัดเนี่ยดุอาต้องไปนี่มั้ยยันนี่กูตั้วไม่รู้ชื่อมะนะที่ฟริสตาคนเนี่ยต้องมะฟรัดเนี่ยดุอาต้องไปมั้ยนอฮุลบัรมุสลิมานมุอัลลาห์บะลูอิซซะฮ์ฟีเลซุลาบูจีอะกูเอรี่มุสลิมานนี่เนาะอัลลาห์ไม่คันวออัลลาห์ไม่คันงานนี่จะยောက်ล่ะเนาะอัลลาห์ไม่คันงานนี่จะยောက်ล่ะเลยคําตุกูวุซูลงไปเลยเลยซุลูชิยีเอรี่ ปกวะวุซูนะกวนลงตัวเลยโซลูชั่นบุรุกะวุซูนะอัลลอฮ์ไม่คําเมตุกุอัลลอฮ์กะชะฮีดียะดะกุชิมิเมตะคะวุซูลงไปนี่เนี่ยมิสวากะตัยไปเลยดิวุซูลงไปนี่เนี่ยตะมาลุเนี่ยจีนาวซูลงเคเรอะมัลเบอะมัลเลตะมาลุเนี่ยจีมะกวนลงนี่นาวซูลงเคเรอะมัลกะเบอะมัลเลมิสวากะอะมัลโลเบอะมัลเล ไอ้ชาติมากะตะมันเมียจิโกมิสวากไตปิงเกเรตะตะมันโนเยซินนะกีมานาวซงตะมันโนลุกเกเรอะมัลอะลอเอริกวนโนโนมะมุสลิมานโมมิสวากะไตปิงเกซูนีเรตุโกกัลมาตัลกินเตโบเตโมโบกะเดฟริสตะกูเรซิลาไลเมอะกูอัลลอฮ์เดคันวาโกอีมานปาลาเรซูลูชิยีดะคัลัลจันนะตุโตจันนะกะวาญิบฟิตวาบีอะกู إيمان شو مسلمان جا قوانو بارا قوما جا قوى قلو لي لاتي دي مولا أبا لاتي دي رمولا لاتي دي چي مارا تاونا دعا قو إلا قبول لو دي إيري چي ميت مقفرة جا بودا دعا تاو دي إيري تخام بيا ميرو بلاو دي إلا إزت لي لي سوي إيري قوانو بارا قو قو يا نسي قو مي قي لي جا نسي قو مي قي يي كنا ريني دوي إي وارو شي نسي جا بيو فلا بي جو بي بوا بي กุมติกาโกทิ้งทิ้งนี่เรนี่เนี่ยไอ้ควันลงตัวเนี่ยเนี่ยอิซซะห์โกทิ้งทิ้งนี่เรนี่เนี่ยตุยะเจนลงนี่โกไปปี้ไล่เนี่ยญาติโจเนี่ยซีไปไล่เนี่ยเนลงนี่โกไปปี้นี่เรจริงเอาเนี่ยตัวโกอัลลอฮ์กบูลลงเตอะไอ้เจมะยะฟะฟะรัจะมุตะดัวลงเตอัลลอฮุอักบัรอะกุตุยะจะนาซามาปาวินเนี่ยจะนาซามาปาวินลงชิกีลาตะกุเนี่ยซะบาบยะเนี่ย นะคะเจนาดาพาบีเลนอมาดะฟันอะติปาวินเลซุยกีรอตนะกุเยซะวาบยาเมกีรอตตะกุรคุกะจะฮันนัมเนดะไรนี่ต้องมุบีเรอีมานชะมุสลิมานเนี่ยอะเซนอัลลอฮ์ตะอาลาปามาเอดิโลมีมาลาเร
مسلمان کو اللہ ایدو ہوندے کا پیرا ادو عزت پیرا میں پر قیامت نہیں چاہیے تمہارو میں چیبو اللہ شفاعت اکوئے کو چھمی رہے میں تمہارو میں چیبو اللہ غریب کو کیوں رانے تمہارو میں بھی کوئروں گانے چھما جبرائی یو لانے جبرائی نہ اللہ میں کھانو میں نہ پی دینے لکھو گا نہ اللہ میں نہ امت پدر بھی اللہ باسو لیم لے جبرائیل گا پیان سیلا رہے سیلا رہے تمہارو میں چیبو آپ لیدگا کرو رہے تسلی پی رہے والا صوفا جو تری کا رب رو کا فتر با قرآن قرآن ما اللہ گا قرآن گو کہیں اچھے تو میں پھر قیامت نہیں چاہیے پھر امت دے پر دے بھی اتے باپ چھچھن لے والا صوفا جو تری کا رب رو کا فتر با اتے چینا لہو گا اللہ پی میں اللہ پھر امت دے پر دے بھی اتے باپ چھچھن لے پیو اتے چینا نہ ہو نا اللہ نیو اے شمی یا رسول اللہ اللہ قرآن ما گریت دورا رہا مولا کو چینا نہ ایک بار ہو اللہ قرآن ملاقات کی چینی بھی تو جنی بھی تمہارا کو اللہ علی کوئی بھی تمہارا نے کہا باپیں بھی لے دینا تمہارا نے کہا جبرائیل کو باپیں بھی لے دینا اے جبرائیل اتے تک تھی لو جبرائیل اتے تک تھی لو ناگا لے اللہ کو براما چینا ملے سوئی مائی امتی دے امت چین جنت جہاں ماں بے گھلے چینا بے اللہ ہو گھلے اے ایمان شو مسلمان کو اللہ اے لو کوئی رے کو چیمی ماں تمہاں میں کی گا رے حدیث دورے میں لاشی رے تمہاں میں کی گا اللہ کو شوقا میں یا اللہ میں پھر قیامت نہیں چاہے حساب کتاب چلو امت جے حساب چلو گو بے چلو امت جے حساب چلو بے جو بے بابلو نے برما مکیا ہو برما ممیا ہو چلو امت جے اپی بھی اللہ کا اللہ اکبر ایری اللہ کو بچے ہیں مبرو کو چھے بے ایری اللہ ہے چیدو کو متید ہے مرو چیدو کو تیدہ بے اللہ کا بات ہم یوں دینا دے ہونے میں بے بور ہے نہ بندہ رہی ہے آمان نمائے سے حتے بولے گا اللہ میں بے دی بور ہے نہ اللہ حتو رہے میں سے ماں نہ اللہ میں سے ماں حتی تمہاروں کو رہتی میں بے بور اللہ اکبر اللہ چلو روی ہے ارے دو حدیث سے مانا شریف قیامت نہیں چاہے اللہ یہ رحمت کا بلاو دی جول تھا رہا میں تو شیطانہ باؤٹ ہو رہے میرے میں روبا اللہ مفرد دی رہے دو میں اللہ اکبر اللہ اکبر ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ یہ ایمان یہاں رہا ہوں انہوں تو بھی کیوں گاہ بھی لگا کھاو گئے پھارے تک ان کو پھولی پھولی چھوڑا ابو ہریرہ لگا پھر بھی اچھی رہے انہوں تو بھی بھی آؤ نقاب تھے رہا رہے بھرو مانا مدیا ہوں ایلی انہوں تو بھی کا بھاگا لے سورا ابو ہریرہ چما بھرو نے سورا ممی والے چما نامے والے سورا نمی والے چما ہاں بنت کریم بنت شریف لوگوں کو گوئے تمیتی اوپی پا رہے دو دو چما امان اکن دو می بارے چما امان اکن دو می رہے تکو گا رو چما مکاونا لو می بارے نو کو گا رو ایدی گا نے موی رہے کھلے گو گا چما تم ہی رہے حل من سبیل ابو رہے رہا نا تو قوبائے لہنو شیئے رہا نا تو قوبائے لہنو شیئے رہا نا دی گناہ کو چنو می رہے ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ کا سیسو منصور ہے ایک نوکری کو ماؤٹ ہو گئے توبہ توبہ یہ بھاری لو لے جانے ہیں ابو ہریرہ جو سوک لو ایک نوکری گا رہے ہیں یہ سلے نے چھپا رہے ہیں یا حنان یا منان یا حنان یا منان سو سو بھی لو یا اللہ جب آپ چھوڑے لارے بینک لے گو اللہ پانسے لے جا گا جہنم نے پھے بولا ایدر پہ جو بھی لو ایک نوکری گا تو اینا نے خطبہ لے گئے بلے چاہتا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ تمہارو گا چی کو دو جا رہے تمہارو گا چی شیری لے رہے تمہارو گا چی یہ حیات والی چون پھلا تمہارو گا چی گا سے سو گا ابو ہریرہ نے بات پہ لائی دانے ابو ہریرہ نے کہونے ما اللہ من تابا و آمنا و آمنا حملا سوالیا بی آیت بلا بلا بلو بے گناہ لو بادی توبہ لو ایمانی و آمالو اللہ میرے گناہ لے گو ماں دعائیں کے گھونے میں ہوئے لاؤں گا میں بھرو تو گو اللہ یہ رحمت کا لے جو لے جائے کی میں ہوتا لے جائے ہاں ابو ہریرہ پریشان رماوہ بھی تمہارے میں بنا کوئی لے گے اللہ تمہارے میں گھو بنا کوئی لے گے اکو ابو ہریرہ بالو لے سنین مدینہ بنیو ماں تہیم دے سیمیو لائی نیرے یا گا ابو ہریرہ ہے ایم اللہ رہے اللہ تمہیں گا دیگیں گا یا گا ابو ہریرہ ایم اللہ رہے اللہ تمہیں گا دیگیں گا تہیم دے سے
زور تيارو تمانو ميكسيكا ميري وجدت تونا يا رسول الله ما تويبو تمانو مينا ليلة الله تمانو مينا ليلة لو أبو هريرة ترسيم كومبو أسر تتواري مغرب تتواري أبو هريرة دوركا فابي الله دمامورة يا الله أيري أميون تبيكو چلو شارع شارع مطيرو مو الله رحمت كان يميوني كيما يبينو أري أميون بي ديوابي سو بلو لي يا الله يا จารย์เอริอนุติเผยออกล่ะอบูเรไรเอริก็ละเข้าเลยอบูเรไรนะตัฟซีรอิบนุกะซีรมาติจ้องชื่อเลยเอริก็ก็ภูมิไล่เลยเอริอนุติก็ตัวเลยจม้าเลยอบูเรนะคะแม้จม้าไอ้มุนเนี่ยลาไปแล้วก็เข้าเลยจม้าจม้าว่าลูกโดนเลยจม้าชะควยมาบ่ตัวบะลูกลูกพูดบอกอ่ะมั้ยกูบ่ต้องนี่เนี่ยเปาะไอ้มาอบูเรละก็ไอ้ขาเยตัวผับยะเลย ဟုတ်တယ်တပည့်ဒီမာဝါလာကတော့မနေ့တပည့်နဲ့နေတော်ပါလုံးလိုက်အလ္လာဟ်ဒီမှာမောင်းဆောင်းတယ်အလ္လာဟ်နဲ့ရဲ့ကုနာဒီကမှာတော့ဘူးမေအစ္စလာမ်သာဘဝအာမနဝအမလအမလန်ဆာလီဟာဖောလာကယုဘဒီလ္လာဟ်ဆိုင်ယာအတ်ဟီမဟဆနာတ်အဲ့ဒီအာယတ်ကိုဖတ်ပြလေအဲ့ဒီပုံမှာတဲ့ဒီအမျိုးသမီးကဒီခရီးမှာဝမ်းသာပြီးတော့တဲ့တပည့်အင်မီကစီရမှာကြီးတယ်သူလက်ထဲမှာဝတ်ထားတဲ့ဆွေလက်ကောင်
شكرا لك سبرنا
ဆေးရေပြီးတော့အလ္လာဟ်မေကိုနာခံတဲ့သူကိုတထည်တွေတဲ့အလ္လာဟ်မေကိုနာခံတဲ့တထည်တွေတဲ့မြေပေါ်ကရဆောင်းလို့ဂျန္နတ်ကိုအလ္လာဟ်ချီးမြှင့်မယ်အဲ့ဒီတော့မှုဆဘရှိကုလ္လာမိမိရဲ့ဘဝစဉ်းစားကိတ္တတန်ကိုကုန်ဆုံးမှာနောက်ဘယ်ကိုပဲရောက်တော့တမလီဂျမာနဲ့ဆက်သက်တာတကယ်တော့ခုရွှေကတ်နဲ့ကိုင်းသားလေးဘယ်နဲ့ဘုရုဘယ်ဝင်သွားရမလဲအလ္လာဟ်ချီးမြှင့် ဘုရားဘယ်နိုင်ငံကြောင်းလဲမတော်နေဘယ်နိုင်ငံကိုပဲရောက်ရောက်ဆောင်းတဲ့နေရာမှာတပည့်ဂျမာကရှိတယ်အဲ့ဒီတပည့်ဂျမာနဲ့ကျွန်တော်တွဲပြီးတော့နေဒီအလုပ်ထမ်းပါနေမာရှာလာအခုမလေးရှားမှာဘတ်ကတ်ကဂျိုးကြည့်တဲ့ဗမာပြည်အမေရိကန်နေပြီးတော့ဗနီယောက်လာတယ်ဩစတြေးလျနေဗနီယောက်လာဗမာပြည်သားနေဗမာပြည်သားနေအမေရိကန်နေလာတယ်ဩစတြေးလျနေပြီးတော့လာတယ် အဲ့တော့ခမရုံးလေးဟိရှာအလ္လာဟ်တပည့်အလ္လာဟ်ဒီဘာလို့ပဲလက်ခံမယ်ဒီဒါဝတ်ရဲ့အလုပ်ကိုလုံးမယ်ဆိုတော့ဒီရဲ့လုံးအလ္လာဟ်ဒီမှာလဲဒွါလို့အလ္လာဟ်ဒီဘာလို့ပဲကျွန်တော်ကိုလက်ခံမှာအလ္လာဟ်ဒီမှာဒွါလို့တော့မယ်မဟုတ်လားဗျာအင်ရှာအလ္လာဟ်အိမ်မှာတာနေလို့ဘုရားအိမ်မှာတာနေလို့ကျွန်တော်ပြောတဲ့ဂျန္နတ်သွားလို့မရဘူးကျွန်တော်မိသားစုကိုလည်းကျွန်တော်ကွဲခေါ်ွားရမယ
ကျွန်တော်တားလေးနေတမိလေးတွေကိုလူတို့တို့ထောင်းနေသူရဲ့ခြေသူဘာလို့ရှိရဲ့အများကြီးဒီဇနီးရဲ့ခြေသူအများကြီးရှိရဲ့ကျွန်တော်ကျတော့ဂျန်နက်သွားမယ်သူ့ကိုထားပါမယ်ကျွန်တော်ကျတော့အမေရိကန်သွားမယ်သူ့ကိုထားပါမယ်ကြည်လာပဲကျွန်တော်ကျတော့ဂျန်နက်သွားမယ်သူ့ကိုပါဂျန်နက်တွဲခေါ်ပါမယ်အဲ့ဒီတွဲဒီခေတ်ကဂျိုင်းလိုရတယ်ခင်မဟုတ်ဘူးမိမဒကာနာမထောင်လို့တမိနာမထောင်လို့ကျွန်တော်ဆဲက
إن شاء الله، لا تقولي لو تادرة لو تقولي لو مين سولا دي يا كوتا، الله جل وعلا قال لهم قبولوا دم بعدي، مرحبا تومي جماعة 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 قبولوا دم بعدي،